وري پوليس يا ڪنهن ٻئي تنگ ته ڪونه ڪيو اٿئي نه؟ نه بابا سائين. جيڪڏهن ڪو آهي ته ٻڌائجان ته ڪرايانس ٻلٽي، اها به قبرستان ڏانهن. اڃا ته اهڙو مائي جو لال پيدا ٿيو ئي ناهي بابا سائين. اڙي تنهنجي لهجي ۾ اها مايوسي ڇو آ؟ نه بابا سائين، اهڙي ڳالهه ته ناهي. ڀلا ڊاڪٽر کان ٽائيم ورتوئي؟ بابا سائين سڀاڻي نه ٻئي ڏينهن جو ٽائيم مليو آ. ڇا؟ ڇا ڪجي بابا سائين ڊاڪٽرن جي مرضي آ. مان وري به ڪوشش ڪيان ٿو ته ٽائيم جلدي ملي وڃي. مان ميروء سان ڳالهايان ٿو. جيڪڏهن طبيعت صحيح اٿس نه ته پوء ڊاڪٽر ڏانهن اچڻ جو پروگرام ڪينسل. ٺيڪ آ بابا سائين جيڪا توهان جي مرضي. هل ٺيڪ آ ٺيڪ آ. بابا سائين هاڻي منهنجي عزت ڪونه رهي آهي بس هاڻي ڪارو منهن منهنجو ڪيو هي وٺو لٺ ڪٽيو مون کي ڪيو ڪٻاڙو اصل ون ڌڪ ڪر پوء ڄاڻي مولا وٺو بابا. اڙي چورا ڌاتورو پيتو اٿئي ڇا؟ اٿ مٿي ٿي ويهه اٿ اٿ اٿ. ٻڌاء ته ٿيو ڇا آهي؟ بابا سائين نه سوچ ري ها ۾ جواب ڏنو نه وري يوسف کي مت آئي. بابا سائين توهان ان سان پڄي نه ٿا سگهو ان جي ڪري وٺو لٽ ڪٽيو مون کي. ڪمدار هڪڙي ڳالهه ٻڌ تنهنجا سڀ جو سڀ ڪم ٿيندا. تون هروڀرو گهٻراء نه. ها بابا سائين ٿيا منهنجا ڪم. واحد ۽ مراد ٿاڻي تي ٻڌا پيا آهن بابا سائين ان جو بلو ڪيو. وري ڪير آهن ٿاڻي ۾؟ بابا سائين ته ماسترياڻيء جو دماغ خراب ٿي ويو آ ان ٻڌرايو اٿن. ان جي اها مجال؟ بابا سائين قلعو ڪمزور ٿيندو ته ماڻهن جون مجالون وڌنديون نه. هلو مراد ۽ واحد کي آزاد ڪري ڇڏ. هن سوجهري کي به ڏسي وٺ. قرب قرب بابا سائين قرب ايئن ون ٿپ ڪيو پڄاڻي مولا. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.